Sérénia. Sérénia, Sérénia. Viens me casser Sérénia en place. Oh oui. Un monde magique où les filles sont fantastiques. C'est Sérénia en plage. Sérénia en plage. Sérénia. Viens la mademoiselle, Sérénia te donnera des ailes. Fais-moi ta jolie danse du soleil. Le soleil brûle ma peau, je vois ton corps dans l'eau. J'ai envie de me baigner pour voir ton corps de plus près. Derrière le passage se cache... Je viens de France et je m'appelle André. Mais je trouve qu'il y a beaucoup d'améliorations, que la propreté s'est améliorée énormément ces dernières années. Et notamment cette année, je trouve vraiment la différence. Moi, très bien, moi, ça me plaît, ça fait des années que je viens, donc je trouve. Je suis marié avec une de Mohamedia, donc je trouve que c'est très bien. Et pour moi, ça me plaît. Moi, je trouve que c'est une ville accueillante, tranquille, et il n'y a pas de problème majeur. Et on y fait bon vivre. Voilà. جواد مراقب مسؤول عن شركة سيطا. كيف ما كتشوفوا الشاطئ راه ما كانش هكا بجودة العمال والعدد ديالهم هو 20 عامل كاين هنا في المركز و10 كاينين في بالنسبة للمانيسمان 10 في الصابلات. يعني الشاطئ راه كان موسخ بزاف ولكن خدمنا الحمد لله وانتم كيف ما كتشوفوا هنا ليه الدنيا كلها نقية الكريب لوز راهي خدامة لهيه. حنا كنتواجدوا في الشاطئ المحمدية بلاس سونتر كما كتشوفوا الاليات ديالنا اللي كتنقي الرمال الحمد لله البلاج ديالنا ولا نقي انتم كيفاش كتشوفوا فيه والناس كلها فرحانه والساكنه كلها ديالنا فرحانه بهذا القيام بهذا المجهود اللي تنبذلوه بالنسبه للشواطئ المحمديه بالنسبه لبلاس سونتر مانيسمان لجميع الشواطئ ديالنا ديال المحمديه كلها دابا المحمديه تنشرفوا عليها الحمد لله وصبحت نقيه. والمهم الكلمه ديالي الاخيره هو ان الشهاده ديال الزوار من الدول الاجنبيه اللي خداو الارتصامات ديالهم الكلمه ديالهم هذيك الشهاده اللي شهدوا فينا تكفي. Roger Vincent, directeur d'exploitation de la ville de Mohamedia, Sita El Beda. Donc aujourd'hui, pour la préparation de la plage, nous avons mis 60 personnes de plus pour faire le nettoyage de la plage. Plage centrale, plage de Manesman et plage des Sablettes qui est prévue dans le contrat avec Mohamedia. Nous avons mis une cribleuse. Donc cette cribleuse travaille de 10h du soir à 5h du matin sur la plage centrale. Elle nous fait les Sablettes et Manesman. Donc on travaille de 10h du soir jusqu'à midi le lendemain pour cette propreté, plus le personnel manuellement pour le piquetage et faire l'entretien. Balayeuse sur la plage centrale, sur la promenade. Donc aujourd'hui, voilà le résultat que la société arrive à faire, avec bien sûr le soutien un peu des citoyens qui nous aident un peu, vu les corbeilles que nous avons mis sur la plage, pour plus avoir un minimum de déchets sur le sable. Alors aujourd'hui, nous avons trois plages dans le contrat, c'est la plage centrale où nous sommes aujourd'hui, la petite plage de Manesman, plus la plage des Sablettes, qui est prévue dans le contrat et qui est d'une superficie d'environ 14 hectares. Pour les trois plages. Alors le mot pour les plagistes, c'est aujourd'hui on se bat pour l'environnement. On demande un soutien de tous les employés pour avoir une belle qualité de travail. Et c'est quand même leur pays et ils doivent montrer l'exemple étant qu'ils travaillent dans une société de propreté. Gérard, France, c'est ma plage préférée, de toute façon Manesman, c'est génial, c'est vachement joli, on se croit en Californie, c'est la plus jolie, c'est une plage, on se croit en Californie tellement c'est joli comme tout. Et mes habitants d'ici, quel mot, je vais leur dire de faire attention à leur plage, d'en prendre soin, de faire attention de ne pas jeter les merdes partout et de faire gaffe quoi, c'est tout. Je crois que
كل جميع الاعوام اللي كيجيو كيجيو تهلاو فيه. كنبغي نقدم هذه الرساله للجميع، جميع هذا اللي كيجيو هذا البحر الشاطئ المحمديه يتهلاو فيه. وهذا البحر زوين وكيجيو لي جميع جميع كلشي كيجي لي، كيجي لي يا داك كوار يا كلشي. وانا نبغي نشكر هاد الناس اللي كيخدموا هنا، وكنتمنى من كل قلبي يديت الشاطئ المحمديه احسن جائزه في المغرب كله. والشاطئ كيف كتشوفوا فيها هو كيبان لك مزيان، الناس ديال السيطه البيضاء راهم خدامين، وكنتمناو شويه من الناس اللي كيجيو يتبحرونا يشدوا لنا النظافه ديال هذا البحر هذا. ماشي كاع هذا البحر، يعني كاع البحور ديال المحمديه كاملين، يعني حيد المركز صابليط البحور ديال المحمديه هذوما اللي عندنا اربعه البحور في المحمديه خصنا نتهلاو فيهم. كنوجه للمصطفين، كنوجه لهم كلمه وكلمه حاره باش ان هذا البحر هذا راه هو المنبع ديال هذه المدينه، مدينه المحمديه معروفه بالبحر ومعروفه بالزهور ومعروفه بالورد، يعني الناس ديال هذا البحر هذا خصهم يتهلاو. حتى من الناس ديال كابانوات حتى ما بقاوش يلوحوا الزبل هنايا، حتى الناس ديال كابانوات حتى شويه هما كيف كتشوفوا راه داروا هنا الزبل، داروا دوك لي بوبيل. كنتمناو من الناس من لي بوبيل يلوحوهم، حيت واخا كيشوفوا لي بوبيل وكل شيء كيلوحوا الزبل في الارض وكاك عارف حنا جوستومون. كنتمناو من المصطفين يقولوا نديروا هادشي اللي درناه وصافي، والنظافه مسؤوليه الجميع. مالي سمار الشاطئ زوين، نقي النظافه وهذه هي مالي سمار. فين ما كيجي الشاطئ صحاب البحر كيجيو كيتبحروا كيلقاو الدنيا نقيه مزيان. مالي سمار مزيان هذا العام، واخا زوين غيدخل فاكونس مزيان، النظافه مسؤوليه الجميع. الاهل عندي في المحمديه ولكن انا كنسكن برا المغرب. يعني احنا بالنسبه لنا جينا اليوم الصباح باش مجموعين يعني كنفطروا مع بعض، يعني شفنا تغيير كبير اللي هو انه يعني ما شاء الله الدنيا نظيفه ونقيه، وهذا زعما بادره مزيانه بالنسبه للناس اللي ساكنين في المحمديه، غادي يستمتعوا بالجو اول شيء وغادي يستمتعوا بيان سور بالنظافه اللي موجوده في البلاد. المغرب الحاكم مسؤول استغلال شركه السيطره المحمديه، يعني بشراكه مع المجلس البلدي وخليه المراقبه بالجماعه قامت الشركه بتوظيف جميع الاليات اللازمه كيف تلاحظوا لنا هنا، يعني قامت بتوظيف الاعداد الكبير من العمال 60 واحد خصيصا لنظافه الرمال والبحار الثلاثه اللي في طبعا لدفتر التحملات المحمديه. بيان سور خص الناس تحافظ على هذا الشيء هذا على النظافه، لانه في يعني في الاخير هي بلادهم وهي مدينتهم، يعني خصهم يحافظوا عليها كيف ما كيحافظوا على بيوتهم. تنطلبوا حتى هما يتعاونوا معنا، يحاولوا يستعملوا الازبال ديالهم وكل شيء يلوحهم في الاماكن المخصصه لهم، ودرنا لي كوربه هنا في البحر ممكن يلوحهم فيهم، ونتمنوا حتى هما ان شاء الله كاينه حملات تحسيسيه هنايا ان شاء الله نديروها في شهر 6، يحاولوا حتى هما يستافدوا منها ويحاولوا حتى هما يتعاونوا معنا ان شاء الله. والنظافه مسؤوليه الجميع. بطبيعة الحال مسؤولية الجميع والبيئة مسؤولية علينا. فعلا كيبان لي الشاطئ جميل، وكنحاولوا باش نساهموا حنا ونتعاونوا مع الناس بالنظافة فهمتي، وشاطئنا راه زوين الحمد لله. حنا كنحاولوا جميع المصطفين تنفرحوا ملي كنشوفوا الشاطئ جميل جدا فهمتي، ولله الحمد حتى السلطات المعنية تبارك الله كنشكرهم جزيل الشكر على هذه المبادرة. بالفعل هذا هو احسن شاطئ، وكيجيو ناس ماشي حنا اللي حنا هنا في المحمديه، كاين ناس اجانب اللي كيفرحوا بهذا الشاطئ لانه وكيتواكبوا عليه عدد ديال الناس، لانه بالنسبه للجماليه ديالو بالنسبه للنظافه، وحنا كنحاولوا باش نساهموا جميع في النظافه. كنحاول نقول للمصطفين يحاولوا كيشوفوا كيما هو الشاطئ الحمد لله راه جميل، يحاولوا دوك الحاويات ديالهم الازبال يعملوهم في مكان الاماكن المتخصصه للازبال، خصهم يتعاونوا معنا جميعا، كلنا نكونوا نساهموا في جميعا في النظافه، لان كنحاولوا كنشوفوا الحمد لله الشاطئ راه جميل جدا، ولكن حتى حنا نتعاونوا مع دوك الناس باش ما نلوحوش الازبال، وكاين الحاويات باش غنديروا هذوك الازبال وما نبقاوش نكرروا، نحاولوا نضفوا بعض حنا نضموا انفسنا بيدينا، النظافه مسؤوليه الجميع. Yeah.
Viens nous casser l'igne en place. Oh oui. Un monde magique où les filles sont fantastiques. Chalabala. C'est l'igne en place. C'est l'igne en place. C'est l'igne en place. Viens la mademoiselle, Sérignan te donnera des ailes. Fais-moi ta jolie danse du soleil. Le soleil brûle ma peau, je vois ton corps dans l'eau. J'ai envie de me baigner pour voir ton corps.